بلوچستان کے شہر گوادر سے ہمارے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، بلوچستان گرینڈ الائنس کی جانب سے سرکاری ملازمین نے گوادر پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ کیا۔ مظاہرے میں شریک ملازمین نے ہاؤس رینٹ، میڈیکل اور کنوینس الاؤنس سمیت بنیادی تنخواہوں میں اضافے اور اپ گریڈیشن اور ٹائم اسکیل دینے کا پرزور مطالبہ کیا۔ مظاہرین نے سرکاری اداروں کی نجکاری اور کانٹریکٹ اور ایڈہاک بیس پر بھرتیوں کے خاتمے کا مطالبہ بھی کیا۔ ان کا کہنا تھا کہ ملازمتوں کو مستقل بنیادوں پر فراہم کیا جائے تاکہ روزگار کا تحفظ ممکن ہو۔ ملازمین نے اے جی آفس کوئٹہ سے تمام انتظامی اور مالیاتی اختیارات ضلعی سطح پر خزانہ دفاتر کو منتقل کرنے اور پنجاب کی طرز پر پینشن کو خودکار اور آن لائن نظام کے تحت جاری کرنے کا مطالبہ کیا۔ بلوچستان گرینڈ الائنس ضلع گوادر کے نمائندوں نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے چیزے ڈیمانڈ کہ سرکار کرا ایر کتگاں، بلکہ سرکار مارا بٹگیں بار بار اور اے ڈیمانڈ نہ منگیں۔ فرسٹ ڈیمانڈ ہمیش کہ مہنگائی تناسب میں تنخواہ بڑھائینگ بہ بی اور ہما کہ مطلب ڈی آر اے الاؤنس کہ مئے 30% سرکار وامدار ایں، آئی ءَ چہ 22 مئی 2022 ءَ چہ یعنی مئیگا ادا بکنتے اور لواحقین کوٹہ ہستیں مئیگا ایشی بحال بکنتے۔ مئے ڈیمانڈ ہستاں، جب تک سرکار نہ منیتے مئے احتجاج جاری بی اور آرڈر یعنی ما ہر فورم سرا ایشی آواز چست کنیں اور سرکار یعنی ملازمین ہستاں سرکار ریڑھ کی ہڈی داراں۔ اگر سرکار وتی ریڑھ کی ہڈی ءَ پروشی تو سرکار چلگ بھی مشکل بی۔ اے گورنمنٹ ءِ بازیں اچھیں ملازم کش پالیسی آں، مطلب پنشن اصلاحات نام سرا ملازمینانی الاؤنسانی کٹوتی اور دگہ باز انچیں معاملات ہستن کہ آ ما سمجھیں کہ آ ملازم کش پالیسی آں۔ تو ہمے حوالے ما پورے بلوچستان ءَ احتجاج بئیگ ءَ ایں۔ باقی اے مہنگائی ءِ تناسب ءَ بچاریں کہ انی ہمینچو مہنگائی ایں تو ادا ملازم انتہائی جو ہستیں معاشی بدحالی ءِ شکار ایں۔ تو مئے مطالبہ ہمیشی کہ جو ہستیں آؤکیں بجٹ ءَ تو مئے ملازمینانی بھی تنخواہ توکا 100% اضافہ کنگ بہ بی۔ انچو ما گندیں گورنمنٹ جو ہستیں وتی مشیرانی، وتی وزیرانی، وتی بیوروکریسیانی آیانی تنخواہ جو ہستیں پوری طور پر 100، 150% بڑھائینی۔ تو ملازمینانی بھی حق ایں کہ جو ہستیں آیانی بھی تنخواہ جو ہستیں 100% بڑھائینگ بہ بی۔ پاکستان، بلوچستان ہر جاہے مرچی مئے پریس کلبانی احتجاج مظاہرہ بیگا ایں۔ مئے مستریں ڈیمانڈ ہمیش ایں کہ پنشن اصلاحات نام سرا ملازمانی گوما ظلم جبر اور باقی مہنگائی تناسب ہمشی مئے تنخواہانی بایدیں اضافہ بہ بی۔ اور باقی اے ہستاں، ایم پی ہستاں، ایم این اے ہستاں، ایشانی وہدے کہ تنخواہانی باری کہ آ بغیر احتجاج، بغیر چی 100% یا 200% آیانی اضافہ باں۔ بلے وہدے کہ مئے عام ملازمینانی بابت ءَ کہ معاملات کایاں، گوشی بیا کہ I am F ءِ چی رول ءِ خلاف، I am F ءِ چیزاں نہ منگا ایں۔ باقی مئے مطالبہ ہمیش ایں مئے ملازمین تنخواہاں مہنگائی تناسب ءَ اضافہ بکنے اور باقی دگہ مئے ہرچی ڈیمانڈ ہستاں ما گوشتگاں آیانی سرا عمل درآمد بہ۔ کہ روچ پہ روچ ما گندیں گورنمنٹ ہستیں، مزید ہستیں، I am F ءِ، ورلڈ بینک ءِ ہستیں، گوشگ ءِ پدا ہستیں، مختلف حوالے ہستیں، ملازمین ہستیں، ہما جو مراعات آں کٹ جنگیں، پنشن ءِ صورت ءَ بھی اور دگہ مراعات آں صورت بھی، چونکہ اے ملازمین جو متوسط طبقہ ہستیں، اے آلریڈی ہستیں، اے مہنگائی ءِ توکا انچو شرح کہ مہنگائی بڑھتا، آ شرح ایشی ءِ مراعات بڑھائینگ نہ باں، آئی ءِ سیلری بڑھائینگ نہ بی، تو اے حوالے ہستیں، اے مزید ہستیں معاشی بدحالی ءِ شکار ایں، وتی ہستیں مشکلاتاں اڑ ءُ جنجالاں توکا ایں، چونکہ اے پورے ہستیں بلوچستان یا حکومت ءِ پورے سسٹم ءَ چلائینگ ءِ ریڑھ کی ہڈی ایں، اور ایشی باوجود ہستیں ایشانی ہستیں ملازمین ہستیں گورنمنٹ ءِ پالیسی، معاشی کش پالیسیانی خلاف ہستیں، ہر ٹائم معاشی کش پالیسی ایشانی خلاف اختیار کنگ بی۔ ما گوشیں کہ گورنمنٹ ہستیں اے ملازمین ہستیں تنخواہ توکا ہستیں مراعاتاں توکا اضافہ بکن تاکہ ہستیں ملازمین یک باعزت ہستیں زندگی ہستیں معاشرہ تو گوازینت بکن۔